Silav. لەم ئەڵقەیەی ئەم بەرنامەیەدا بەردەوام دەبین لەگەڵ گفتوگۆمان لەگەڵ بەڕێز فەریق یەکەم کاک بابەکر زێباری سوپاسالاری عێراق لە ساڵی 2003 تا ساڵی 2015. سڵاو جەنابی فەریق یەکەم. یان مەسەلەن دەقەی بێن سەرچەوە. من حەزەکەم لە ڕاپەڕینەوە دەست پێ بکەم. لە ڕاپەڕینا بەڕێزتان بەشدار بوون لە کوردستان؟ ئێمە من مەسئولی مەکتەبی کەرمەنشەو بووم لەگەل حکومەتی ئیران برقیان بووە لای جەنابی سەرۆک بارزانی داوای کرد چوومە ڕاجان لەگەلی هاتینە قاسمە ڕەش بە قوتی کە هەش بووم لەگەل خۆم هینان لەوێ میوانی نوشیروان بوون یەک دو ڕۆژێک. نەوشیروان مستەفا. بەلێ مەقەری ئەوان بوو. وەختی ڕانیە ئازاد بوو هاتینە خوارێ بە پیان ڕەقمەندی هاتینە خوارێ هاتینە. یانی ئێوە چوونە ڕانیە لە پێشە نەهاتنە بادینان؟ ڕانیە چوونە ڕانیە هاتینە قەلعەدزێ بە پیان قەلعەدزێ وەختی تەماشام کرد ئەو شارە گەورە و زل و زەبەلاحە شتێک لە پێوە نەمابوو. موی سەری من ڕاوەستا گوتم ئەمە ئێمە چۆن 4800 شاری وا و دێیەکان چا دەکەینەوە زۆر پێم متاثر بووم بەس ئەو ئینسان چ بکێت هاتینە ڕانیە هەڵا بوو قیامەت بوو لە شوێنێکی دانیش لە غۆرفەک وتە من ئەگەر بچێ چەند زابتێکی ئەقدەم ببینە وەڵا چووم تقریبا 11 مینان هەموو مزگەفتەکان پڕ بوون. لە ڕانیە؟ هەموو مزگەفتەکان چەند مزگەفتە پۆستاڵەکان هندی مزگەوت بەر بوون. زانی زابتی عەرەب؟ بەری عەسکەر زابت هەموو پێکەوە تەسلیم بوون. ئەو جا هندی چاوش لێ بوو منداڵی 10 ساڵ 12 ساڵ کچ و کوڕ مەجموعەی لە دەستی بوو خواردنیان بوو بدەبرد. هەندە ئەوە ڕەحمی کورد. وەڵا هینا گوتە من کێ وان دەبێ گوتم دەتم بەمە لای جەنابی بارزانی مەسعود بارزانی یەکێکیان گیری گوتم بۆ دەی گوتی ئەمان کوژی گوتم خۆ سەدام نییە نەترسن گوتم شتی وە تو نییە وەڵا چوین ئەوێ دانیشتن چا بوو هینا گوت دزانە بۆ چ بە دوێم ناردیە گوتی نەوەڵا گوتی بڕون محافظەکانتان نەفری خۆ هەر محافظەک تەفریز کەن جودا جودا بکەن تۆ لوری و سەیارە بۆ بنێرم چونکە پارەیان پێ نییە سیار بن بەنە مەرکەزی محافزەی خۆن لەوێ دەتان بچنە قەزا و ناحیە خۆن یەکێک هەڵستاوە نە شاعر نە ئەدیب نە خەتیب یعنی شی وای عەجایب نەبوو و دەلەزی و ئارەقی دا و ئەو بوو تف لە ئێمە لە قیادە ئێمە لە سەرۆکی ئێمە بە ئێمەیان گوتی ئەوەی لە ناو مەهد لانکەکە ببینە شیرخورە بیکوژە چونکە دووپشکە پێتەوە دە وامان کردیە بە قورئان وامان کردیە و تۆ ئێمە ناومان دەنان سەیر الغدی والخیانە عەمالە و مخەرب جەنابت حاشاک قمەی وانە و ئەمە ئەمە بەرخوردی تۆ لەگەل ئێمە و زۆر قەسەی وت وەڵا گوت کاوەرە تەوقەگیرەکەی گوتی تۆ بڕۆ دەرێ گوتە زابتەکان گوت ئیشم پێتانە گوتی ئێ گوتی قسەکانی ئەم زابتە نەچە دەرێ خۆ سەدام دەکوژی هەموو دەستیان لە سمێل دان وت وعدە بیت قسەکانی نەچە دەرێ و حەقیشە ئێمەش تەئیدی دەکەین ئەوجا هەموو وا نارنەوە یعنی هەموو ڕەحم و عەتف و ئەوانە جا لەوێ هاتین هاتینە دیانا هاتینە بێتواتە لای ئەنوەر بەگ شەوێک ماینەوە پاشان هاتینە دیانە لەوێش ئینتیفازە بوو و پاشان لەوێ من ئەنوەر بەگ ئەو کاتە لە بێتواتە مابوو؟ لە بێتواتە بەلێ دەوری زۆر باش بوو لەوێ منیان تەکلیف کرد و ئەو قوتەی کە دێت بوو بادینان من سەرپەرشتی بکەم چونکە شارەزای ڕێگە بوو ئەکیدان دکتۆر کەمال بوو زەعیم عەلی بوو زۆر قایت لەگەل بوون. گوتیان لە بێخمە گوتم بێخمە زەورەقێکی دو نەفەر هەلدەگی گوتم چوار مانگی تر ئەم 2000 نەفەرە دەرباز نابن گوتم دەچمە کەڵکی یاسیان گوتی ڕێگە گوتم ڕێگە هەیە دو نەفەری خەڵکی زاخۆ هاتن ئیلتیحاقیان کرد گوت ئێمە لەسەر جسمی مەنگوبەینە مدەڕعێکی تێدایە پێنج جوندی لەوێنە من ئێمەش دوو بینەوە حەوت ئەوە ئێمە هاتین پێنج ماینەوە و هەتا دەچیە بازیوای میسل هیچ سەیتەرەکی تر نیە. منیش گوتم مادەم وایە بچین ئەو نوقتە بگرین و دەچین بەو ڕێگە دەچین دێنە ئۆکەی جارێکی تر مەنتەقەش هەموو دەنگ ئەو دەشتی موسڵ نییە. وەڵا ئەوەنەی شارەزا لەوێ گوت خازر ئەو ئەوەندە ئەوەی تێدا چوین ئەوێ بجا بارانە قیامەت ئەگەر لە بیر بێتەوە ئینتیفازەی چوین ئەو خازرە وەکو دیژەی هاتیە. ئەو ساڵە باران زۆر بوو. بەلێ بجا چوار پێنج گەنجی باڵا بەرز وتم وەرن دەست تێک بگرن بڕوم جەربین وەڵا چون وەڵا زۆر بردیانە خۆر نییە هاتن گوتی نەهێن بە خودای ئێمە خوا ئێمەی پارستیە. Ji em mecbûr hatin çûyne Berdereş û hatîne Akê û li Akêş ew Be seyare rêya be pê. Be seyare. Lê be seyare. Lê ew quwetê Akê li Akê man be cihêşt. Yê Şêxan be Şêxan be cihê man hêşt. Yê do. Ew hikûmetî tiya nemabû. Ne nemabû. Nemabû. Heta Zaxo nemabû tê de. Baş e. Kak Babekir دوای ئەوە لە 2003 دوای ئەوەی کە سەدام ئەڕوخێ حکومەتی نوێی عێراق پێک دێ بەڕێزت ئەبیتە سوپاسالاری عێراق. پرسیارم ئەمەیە چۆن بەڕێزت بوویتە سوپاسالار یانی؟ ئێمە لێرە بووین لە فەرماندەی دهۆک بووین، هەیئەتێکی تەحالوف هات لەگەڵی دانیشتین، زۆر مناقشەمان کرد، تەماشای ئیدارەی ئێمە کرد، تەماشای مەکاتبی ئێمە کرد، حەتا ئافرەتان کچەکان نییە تەنوری مەغاویری بۆ دانابوو، قەمسەلەی مەغاویری، زۆر پێم عەجەب بوون، گوت ئەم سیستەمە وا گونجاوە کە بۆ ئێوە چ مشکلە چێ نەبی وەکو ئێمە ئەوروپا. زۆر کەیفیان هات، ئینزیباتمان هەبوو، مەدرسەی قیتالمان هەبوو، مەدرسەی کولیە عەسکەریمان هەبوو، مەرکەزی تەدریبمان هەبوو، زۆر چشمان کردبوو لە بادینان. گوت بچینە لای بارزانی. توش وەرە وەڵا برقێکم کرد گوتم ئەوە دێنە لای جەنابتان بۆ نیوەڕانی مێوانی ئێوەنە گوت با بێن. چووینە دار زیافە وەڵا نیچیروان گوتە من کاوەرە وەڵا چووم گوتە من ئەبی بچم بەغدا گوتم من ناچمە بەغدا گوت گوتم بەغدا ئیشی من نییە من پێشمەرگەمە ئەوە سی ساڵە جێشم بەجێ هێشتیە گوتی وەڵا ئەمریکیەکان دەلێن و تەعالوف دەلێن ئیلە ئیلە بێتە وێرێ وەڵا پاش سەرۆک هات ئەمریکا چارەی ئەبی بڕۆی بجا هات هاتمە بەغدا. زۆر باشە دوای ئەوە بەڕێزت ئەبیتە سوپاسالاری عێراق. لە سەردەمی ئەیاد عەلاویەوە هەتاکو سەردەمی عەبادی بەڕێزت سوپاسالاری. حەزەکەم یەکێکە این بکەم ئینتیباع بەرامبەر عەلاوی چۆن بوو؟ عەلاوی زۆر باش بوو هیچ ئیشێک بەبێ کاک مەسعود نەدەکرد ئەگەر مەربوط بووە بە ئەقلیم تەلەفۆنی بۆ دەکرد لێ دەپرسی مەشوەرەتی لێ لەگەل دەکرد ئەوانی تر هاتن خوا ناوی جەعفەریش باش بوو یعنی زۆر تەدەخول. یەک دەقە لە سەردەمی عەلاویا دوو شەڕ بوو ئەوەی لە نەجەف لێدانی موقتەدا سەدر لەگەڵ فەلوجە. بەڕێزت ئەو کاتە سوپاسالار بووی؟ بەلێ. چۆن ئەوە بۆچی بەو شێوەیە لێیان دا؟ موقتەدا سەدر سیلاحی هەڵگرت، شەڕی کرد، ئێمەش عەسکەرمان نەبوو، فەوجێکمان هەبووی فازل بەرواری خوا عەفو بکە، ی عێراق بوو. ئێمە ئێمە بوو بە عێراقمان دابوو، پێشمەرگەی پارتی بوو، یەکێتی بوو، ئەیات عەلاوی بوو، ئەحمەد چەلەبی بوون. نزیکی 80 نەفەرێک بوو. نۆرما نەوێری وەزیر دیفاع چوو تەوق کردن لە مزگەوت. پاشان بە تەنیا هات چوو لای سیستانی. عەلاوی نەیویست ئەزیەت بکە یان جێش نەیویست ئەزیەت بکە. ئەوێ وەستا. بلوجەش زان وەختی ئینقلاب بووی سنەکان هەموو نەڕازی بوون. ڕوخانی سەدام تەبی ڕوخانی سەدام وان دادەنا لە دژی وانە. هەر واش بوو. بەێ قاعدەیان ئینە قاعدەیان ئینە پاشان قاعدە بە سەریان شکاندەوە هاتن گوت ئێمە سەحوەینە وەرن ڕزگارمان بکە. چوین ڕزگارمان کردن هاوکاری ئێمەیان کرد هەموو. ئەوجا وەختی ئەمریکیەکان چوون 2011 مالکی گوت یاڵا وەرن ببنە حەمال و ببنە حەدیقچی و ببنە کەناس و گوت ئێمە ناکەین. ئێستا ئێمە سەر مالکی ژەی سەردەمی ئیبراهیم جەعفەری کەم بوو. کەم بوو. ئەو چۆن بوو ئیبراهیم؟ خراپ نەبوو باش بوو. فەقیر بوو. چ زایی نەکرد دەستی پاک بوو. تۆ سوڵتەت هەبوو لەو کاتە؟ سوڵتەت هەبوو وەکو سوپاسالارێکی فیعلی؟ هەتا هیچ مشکلێ نەبوو. هەتا جەعفەری چ مشکلە من نەبوو. تا جەعفەری. سەردەمی مالکی لە 2005 دەست پێکە. بەلێ. مالکی چۆن بوو؟ مالکی گەلێ خراپ بوو. لەگەل ئێمە کورد خراپ بوو. لەگەڵ خۆشت خراپ بوو. هیچ بروای بە ئێمە نەبوو. لەگەڵ خۆشت خراپ بوو. مام جەلال لەمن پرسی گوتە من لەگەل هەموو کەس زۆر بە ئاسانی ڕێوە دەبەی بۆ لەگەل مالکی پێک ناکەن. گوتم دوو سەبەبی زۆر مهمن. گوتم گوتە یەکێک دەرێ کوردە جماعەتی مەسعود بارزانیە رئیس ئەرکان جەیشە و لەگەل ئەمریکاش ئەم بەینەن وایە. هەچی هەچی وەختی حەز دەکات ئینقلاب نسە دەکات و جەرمە دەزانن ئێمە کورد ئینقلاب ناکەین چاویشمان لە حکومڕانی نییە بەس ئەو ئەو بۆچونە گوتی ئێ گوتمی تر دەیەوێ من عقود ئیمزا بکەم من ڕەفزم کردیە چونکە عقودی گەندەڵی. عقود هەم گەندەلیە گوتی باشە عقود چی بوو یانی سلاح؟ سلاح گوتم گوتم باشە بۆ کێ لە جادی تو ئیمزا کردم گوتم پێنج قیادە هەیە. Berrî, behrî, cewî, teyran cej dîva cewî texwîlim kirdîne. Min biş kirim ebî li wan pirsim. Çunke misteşarê min in. Texwîlim kirdîne êwe bikirin bes be şertek yê Ewropî bît, kualîtekî fol û qîmetîş heta bişê. Ca hiç hat yanî ew sîlahane hatin? Hatin belê, hatin bes hemû fasid bû. Hemû fasid Hemû fasid bû belê. Yeçek lewane eme bû ke bo înzarî mubekîr li seytara ew çî bû? BTR 4 hatin. BTR 4 muderraa bûn. 440. 440 BTR 4 hînaniye metar li tacî gotiyan wala dûn li bin diçî. Got bibene bibene diyala. Ta bi zêr bibî. Biryana wê tewzî kirin ser fewcekan gotî bi xwedê bir mane bin bengele û çûkî çend dûn tê deke hindê te xwarê. Piştî hefteyê got wala bedenîş peqî. Bûne fezîhet. Ême çûyne mezder gotî ême miarize bûyîn. Ême îsa hatîne ser hukum. Wefdekî êwe hatiye êre ew muderaa fasidane kiriye ke ew ew 40 sal e li rede de çûye. Li ew serdemey berêz te li salî 2005 ewe serekkomar ebête berêz Mam Celal. Belê. Beynê çon bû ligel Mam Celal? Zor baş bû. Min hîç muşkîlem li gel Mam Celal nebû. Her tiştekî wî ji ba min bûm dekir. Her tiştekî min pêm gotiba hîç teredud nebû ebeden. Beyten xoş bû. Birwa bike. Çi yani zor he keyfî jin pêda sebrin pêda. Wey de çima lay hezm neke heristim. Hinde meşer xoş bû. Û xoş xoşî lewîstim. Min jî zor îhtiramê lê girtim. Baş e. Ba bêne ser şerî DAIŞ. Berêzit ew kate her supasalarî Iraq bûy. Pêm bile çon ceyşek wek ew tire 300 hezar kes li ceyşî Iraqî be baştirîn eslehe û li شاری موسڵا بوون وایە ئەو قسە ئەو قسەی ڕاستە؟ بجە من چ بێ بریم ئێمە یعنی ئەو عادەتە ئێمە وەختی دەستمان بە چیکردن چاکردنی جەیشمان کرد وەختی پێدەوی ساڵی 2008 تفاقێکمان لەگەل تەحالف ئەمریکیەکان کرد تا 2020 یەڵا جەیشی عیراقی ببیتە جەیشێک بتوانین لەسەر پێ خۆ ڕاوەستی تەسلیح تەجهیز تەدریب ئەو وەختە ئێمە 2011 ئەمریکیەکان دەرکردن وەتی دەرکردن نۆ ساڵ ماوە سێ ساڵ چووە نۆ ساڵ ماوە جەیش چێ نەبوو. باشە لێرە خەلەل لێرە بوو. یەعنی شەڕی داعش خیانەتێک نەبوو لەلایەن کەسانێکەوە؟ پێم گوت پەرلەمان منی بان کرد یەکێک گوت مالکی چونکە حزبێکە لە پەرلەمان یەکێک گوت مەسعود بارزانی یەکێک گوت ئوسامە نەجیفی چ دەرێ گوتم ئوسامە نەجیفی ممکن نییە موسڵی بداتە داعش خۆ ئیمپراتۆرە لە موسڵ هەموو شتی بەدەستی خۆی وەختی داعش هاتە هەموو ممتەلەکاتی چوو چ نەما تاڵان بوو گوتم مەسعود بارزانی چۆن پێخۆشە داعش بی بیتە حدود لەگەلی ممکن نییە پێخۆش بی گوتم مالکیش محافظەکی خۆیتی چۆن دەبی ئەمانە هەموو هەموو ڕاستینە بەس بلێ غەڵەتی هەیە بلێ سیاقات عەسکەری لادانە نەزانین عەدەدێکی وا زۆر جەیش بەو هەموو چەکەوە چۆن لەپڕ ئەتوێنەوە یانی نامێنن. بێژمە جەیش نەبوو نۆ ساڵ مابوون ببیتە جەیش سێ ساڵ سێ ساڵ دەستیان پێ کرد نۆ ساڵ مابوون لەبەر ئەوە ممکن خۆ کەسانێکی ئاسایی بوون چەکدار بوون نانەتوانی دیفاع بکەن ئەگەر تۆ تەدریبێکی چاک پێ نەکەی تۆ حتا سیلاح سیلاح ئەو سیلاحە نەبوو یعنی سیلاحەکە بەو شێوە نەبوو بەلبیدات پاشان سیلاح کڕی ئەو ئەپرامسانە پشتینگی کڕی ئەپرامس لە ئەمریکان بەلێ نەخۆ نەبی سیلاحەکەی کۆن بی. بەڕێز کاک بەکر لە دوای ناوی بنێم کارەساتی شانزەی ئۆکتۆبەر کە کەرکک تەسلیم کرا و سوپا هات سوپای عێراق و حەشدی شەعبی و وەک ئەوترێت تەنانەت پاسدارانیش بەرەو هەرێمی کوردستان لە هەموو لایەکەوە، بەڕێزت لەو کاتە لە سحێلا بوویت، شەڕی ئەوێ چی بوو چۆن بوو؟ لەوێ وەکوو فەرمووت یانی موئامرە بوو، موئامرە بوو ئەو پێشمەرگەی لەوێ شەڕیان نەکرد چونکی ئەمریان پێ دا. ئەو فەترەیە هەندێک قووەتی کوسرەت و یە شێخ جەعفەروان چون ئەو ئەو نوقتانەی گرت پێش دەربەنی بازیان. مقاوەمەیان کرد. ئەمریکیەکانیش قرایان دابوو کو وەنەکەم بچنە سولەیمانی حەقیقەت بەمن گوت گوتی سولەیمانی هەولێرێ خەتی سۆر بی وان دەکرد وان نەکرد نزانم بەس ئەمە ئەمە قسەیان بوو ناوتن نەشیان بێنە کۆی و بێنە ئەوێ لەوێ شکستنێکی زۆر گەورە بوو ئەو منطقە هەموو تەسلیم کرا یعنی کاریسە بوو. بەڕێزت مەسئولی سحێلا بوو لێوە جیشی عراقی هجومی کرد یا چۆن بوو؟ Sihêla wekû hîç cihek nebû. Sihêla her çî quwet hebû Qasim Suleymanî, Xurasaniyekan, Zeynebiyûn, Fatimiyûn li Efxanistan. Efxaniyekan jî. Li Efxaniyekan û Hizbullah. Her çî sîlahekî heyan bû li gel xwe hîna bû. Ew ca ceyş e, şurte îtîhadiye, mukafe îrhab e, red serî e, şurte mehediye. Ev hemû hatin û şerê sihê de. Beşdar bûn. Beşdar bûn. Yanî bêhesab bawer bike li deh saet hiç furset neda beşerekî sereke top dihatin. Qesf yani. Qesfekî mirekez zor mirekez. Em gotim pêşmege îbadet de bin. Bes ştê baş man kir hezû her du nefer gotim Korkek bi kolî tabiyek ew hefare li ber destan e. Ew ê ne kolî bişe. Senger yani. He senger a. Bişe hemû her du çûnek iste îlle top be serî bikevî nexwe çirê nayê. Degel eweş 64 şehîd mandan û 72 neferî birîndar bes birîndarekan du birdiyane xestexanan nexweş be îtir baş bûn. Bes ewan bes sada lê hane kuştin. Ê me medfe'a înane em berê Dîcle û ew niqatê hizman dekir lê ku de binewe tecîl kirin ehda. Bice wextê hatin hatine wêrê lêyan da. Medfe'ê wan nedigeşte medfe'ê me. Medfe'ê me digeşte hedafê wan. Yek roj bû şereke? Yek roj bû. Yek roj bû. Le beyanî ta saet heştê hêwarê. Şikestin debabe li wê ma, miderra li wê ma, hemer li wê ma, bacer li wê ma. Piştî sê roj hatin gotê îcazeye bibeyne cenazeyê te kirin ferm be. Ştekan birne anî. Yani ewan neantuanî ew hudûde bibirin ke anîst. Ne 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 tabii. Ewan anîst anu hên bo Hewlêr ya hên Ne ewan ewan Anîst çi bikin? Ewan gotiyan dêne sehêla. Gotim qebûl nakim. Got bû gotim çunke êwe hatin be îcaze sêfa ji bêne zimar Rebîe sedde. Be şertêk ceyş heşt neyê. Wextê me rê bo êwe kirine we Temaşe me kir heşt li gelê we ye. Ê me dijminê heşt nîne. Bes heşt ne munzabit e. Xwî eziyet ket û êweş eziyet meş eziyet ket. Boye ê me çîtir birwaman bi êwe nahêt. Nayên bêne sehîla got madey 36 e. Gotim na. Ji ew ca li gel kak Mesûd cenabî serok Ebadî got min wefdek de nêrim eskerî sirf êweş eskerî bît Tevzîl dekin behsê min ew mesûlê wefdeyê êwe bî. Pê were îsteş reîs erkan li lay ew. Gotin min madem ew dawê kiriye min narim emir kirine îlê tu biçi. Wala gotin ba bêne sedde. Got bo gotim işte xetê xwe dîfaî wan tew neke neke êxra bû çêbî. Wala sibena doz ba got ew tên çûne berayê li sedde sedeyê Mûsil trompêlê mihafize. Ême şatî min û Cemal hatîn. Li wê daniştîn gotê Ferîh Cemal tu Eyn Eweysê tu teqandiye. Gotim tu qayît firqe nî gotê belê gotim tu bibiye be amil lîwekî xwe amil fewcek em dîfaa te bû êwe ne. Ew îşî ew e. Mesayil muxefelîn e, Hecr Esr e, Meş'el Tenwîr e, Luxmê Debabe ye, Şexsî ye, Metabat in, Mesadat in, Esra Şayîke ye, Sewatir in, Bilaciktor in, ew ca texrîb îş tê de. Fezel Seyîd el-Mumethil eş endek? Walla hena cayîn ruh İbrahim Xelîl. İbrahim Xelîl. İbrahim Xelîl. Erê walla be serî tu. Gotin bo. Gotin 36 muteke İbrahim Xelîl 36 bî yani çi Kurdistan nema. Gotin min seyîdî. Kul şibir fi iqlim Iraq. Nijî unex. Em ji ber bistekî Gotin bistek li iqlim Kurdistan Iraq. Û dihim girîn. Min ji ber pêkenîya gotim de tane bê bes natana bigire. Gotin min gol xêr e. Gotim çi bilêyim? Got bo neşimî. Gotim pêşmerge li Facebook û tewasî îçtîmaî dîtiyan li toz xurmatû çitan bi serê xelkî na. Hemû talan tarkiyan, agirtan tê berda, paşan bildozer tanê da, ew jî xelkî rehiyan selamet nebû namîsî şer. Awam li bîr çû pirsyar lê bikim. Berêzit bo îstîqalet kir li ceyş. Selahatî nedane. Selahatî min sê car îstîqalem kir. Ebadî Selahatî. Min sê car du car wextê malekî îstîqalem kir. Du car, carekî serok Emerîkî li gel min bê çîne Bexda. Çûne wê hindî qaydî Emerîkî hat, hindî wezîr hat. Gotim li ber êwe çûme. Wela paşan qaydî Emerîkî hate layê kak Mesûd li malê Mam Celal. Got sê îşim heye. Jûyekê min bide bo metar. Nexwaniş metarê Hewlêr. Serok gotê lewê bifermûn. Got li Hemdîn ji hawkariyê me bikin bû zilê DAIŞ lîwektan lewê gotê ew jî ser çawa. Kazeke helî kir gotê min nem dewîş lêre bît. Be xudayê naşime weke bo vekir neyê te wezaret. Gotê min we negotiye tu ewe derê. Mam Celal jî bû be refîqî. Gotin be mercêk pinêre dîmalê kira min ji li gel êwe. Wela hinde dûra gotê çi dewê dekem. Carekî tir Malikî carekî tir emir kir wezîr û wekîl wezîr û perleman seheb bin bêne ber yê Kurdistanê yê partî. Ez jî gek heftim. Wala piştî du heyva îctîmaê kir nik cenabê serok ez çûm taniş incî van roj me xwarê. Wala zor munaqeşe kir hemiya ser ferz kir ku biçine ve. Nexwe nediya biçite serokê pê xweş nebî. Min jî hol destê xwe kire înşîvanê destê min darim ku min çi bijim wî dibêjim ez neşim çim ez eskerim şên min hebis ke min min îdam ke min ewa kir min ez ê xayîb bî. Gote min xwedê xwe dengê nake çi nabêjine te min nîtken tu biçe ve. Bes cara sê min gote serok ez benî xwedê ez çi dike neşim lêrê bim. Çunke Ebadî jî wekû malekî kir. Mana misir in ku selahatê me nedene me. Madem selahatê nedene me, me nevê. Tu îstîqale dikir. Ha, belê îstîqale kir. Îstîqale hindî gote min bes salekî bimîne gotim. Ew ca Ebadî? Belê, ew ca midûr mektebî derê temme îqale ez ferêx bawe kir. Telefon bû gotim kuro şerm nake kengî îqale kir. Gotî çim gotî? Gotî hat me layê tu. Gotî çim gotî? Gotim tu dê îqale got îqale yanî çi ye? Got min xanî dem derman kir. Got wallahi min ereb im nazanim. Ew îstîqale ye. Min gotim binivîse bilê talebe îstîqale ve ba'de îsrar Abdul Reis Wuzera Ebadî. Ebadî salê me we bes îsrarekî fewq ade kir paşan muwafeqetî kir bo îstîqalekî. Wela we tu nivîsî. Berêz Ferîq Yekem Kak Babekir Zêbarî زۆر سوپاس بۆ ئەم دەرفەتە کە توانیمان لەگەڵ بەڕێزدا موناقەشەی زۆر بابەتی مێژوویی بکەین. جارێکی تر سوپاستان ئەکەم. بینەرانی بەڕێز بەم شێوەیە هاتینە کۆتایی دیدارمان لە بەرنامەی دیدەڤان لەگەڵ بەڕێز فەریق یەکەم کاک بابەکر زێباری تاکو بەرنامەیەکی تر و میوانێکی تر خواتان لەگەڵ.